تونسہ شریف سے خبر شامل کر رہے ہیں۔ چشمہ نہر کی ڈسٹرکٹ 38 کے مقامی زمینداروں، کاشتکاروں کا ہیڈ ٹھٹھہ لغاری پر تعینات اہلکار کے خلاف احتجاج۔ احتجاجی مظاہرین کا وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار اور انتظامیہ سے اہلکار کا فوری تبادلہ کرنے کا مطالبہ۔ مظاہرین کا کہنا تھا کہ مذکورہ اہلکار مقامی غریب کاشتکاروں سے گندم اور گھاس کی فصلات سے اپنا حصہ مانگتا ہے۔ ہم ان کے رویے سے تنگ آ چکے ہیں۔ جو زمیندار کاشتکار پیسے دیتا ہے، پانی کھولتا ہے، ورنہ انتہائی بدتمیزی سے پیش آتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے حافظ محمد رمضان ٹھٹھہ لغاری، ٹھٹھے دا رہائشی اور ٹھٹھے ہیڈ they اتے کھڑے۔ سر، اساں خود کاشتکار بستی کلرال دے رہائشی ہیں۔ ساݙا خود اپݨا میݙا 12 توں 13 ایکڑ رقبہ ہے۔ اساں ایندے کولوں جیلے ویندے ہیں، ساݙے کولوں پہلے کہیں ویلے چاول دا طلب کریندے، کہیں ویلے داݨے کریندے، کہیں ویلے پیسے طلب کریندے۔ اگر ݙیسو تاں میں ایں ہیڈ کوں سٹیساں، ورنہ پاݨی میں تہاݙا نہ کھڑݨ ݙیساں۔ اساں اے سی صاحب کوں احتجاج دے وچ وی اساں اے سی صاحب کوں ریکویسٹ کیتی ہے، اے سی صاحب ساݙی درخواست اوں ویلے گھن گھدی ہے۔ اڄ ساݙی پیشی ہے سر، اساں پیش تھئے ہیں، جیڑھی وجہ کولوں اے سی صاحب نال ڳالھ بات کرݨ دے باوجود ساݙی اے سی صاحب کوئی سݨوائی نہیں کیتی۔ لہذا جیڑھا نا اساں وزیر اعلیٰ پنجاب، چیف محکمہ انہار، ایکسیئن، واپڈا، ایس ڈی او، پوری ڈی سی او، اے سی او، سارے کولوں ریکویسٹ ہے سر کہ ساݙی جلد از جلد سݨوائی کر کے ایں بندے کوں فوری طور دے اتے ڈسمس کر ݙتا ونڄے۔ اگر ڈسمس نہیں کر سڳدے تے اینکوں فوری طور دے اتے ساݙے ہیڈ کولوں ہٹا کے ݙو سرحد تے سٹیا ونڄے۔ اے اگر اینکوں نہ کیتا ڳیا تاں ایندے وچ ذمہ دار کاشتکار لڑائی جھڳڑے دا وی خطرہ ہے، جیڑھی انتظامیہ کوں اساں پہلے آگاہ وی کریندے پئے۔ اساں ݙو وار دھرنا ݙتے، اوندے وچ وی اساں اے سی صاحب کوں ریکویسٹ کیتی ہے، لیکن اے سی صاحب ساݙی نہیں سݨی۔ اڄ اساں آئے ہیں اے سی صاحب کول، وت وی اوں ساݙی ڳالھ نہیں کیتی اتھاں۔ لہذا جیڑھا نا اے سی صاحب کہیں the phone دے اتے سفارش سݨ کے ساکوں ٻاہر بھڄا چھوڑیسی۔ اساں ریکویسٹ کریندے وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم، چیف انہار، چیف واپڈا، ایکسیئن واپڈا، سارے کولوں کہ ساݙی جلد از جلد سݨوائی کر کے ایں ملازم کوں پہلے ڈسمس کیتا ونڄے۔ اگر ڈسمس نہیں کیتا ویندا تاں اینکوں فوری طور دے اتے ساݙے ہیڈ توں چا کے سرحد تے سٹیا ونڄے۔ اس وقت تونسہ شریف اساں موجود ہیں، علاقے دے زمیندار کلرال دا۔ اے 2 مہینے دی نہر 3 مہینے ساݙی بند رہ ڳئی ہے۔ اوندے باوجود وچ پاݨی آئے، جیڑھے ویلے پاݨی آئے، اساکوں پاݨی دی جیڑھی چوسک ضرورت ہئی، ہائے 9.5 فٹ، 10 فٹ، اے جیڑھا ملازم ٻیٹھے، اے کوئی پیسے ݙیندے، چار اٹھ پار جھلیندے، جیکر پیسے نہیں ݙیندا تاں ہیڈ چا چھوڑیندے۔ لہذا ساݙی درخواست ہے، اے سی صاحب کوں اساں درخواست ݙتی ہے، ساݙی اتھاں کوئی سݨوائی نہیں تھئی ڳئی۔ لہذا ساݙی ریکویسٹ ہے، اساں وزیر اعلیٰ کوں وی آہدے ہیں، بے شک ساکوں اے ملازم چاہیدا کونی، ساݙا پاݨی جیڑھا بالکل اے بند نہیں کردا، ساکوں اپݨا حق ہی نہیں ݙیندا۔ لہذا اساں ہکڑے تنگ تھی ڳئے ہیں۔ ساݙی ریکویسٹ ہے وزیر اعظم کوں، وزیر اعلیٰ کوں، اے ساݙے ٹھٹھے لغاری ہیڈ دے نال کوں دور دور تاݨی سرحد تاݨی ونڄ کھڑاون جا، اینکوں ڈسمس کرن۔ سر حافظ رمضان ٹھٹھہ لغاری، سارے علاقے ذمہ دار آئے کھڑن، حاجی بشیر آیا کھڑے، اللہ نواز آیا کھڑے، علاقے دے جتنے ذمہ دار ہن، لہذا سائیں ملازم کنے اڳے کوئی بندے تبادلہ کرائے، ولا ذمہ دار کوں تڑی ݙیندے، اڳے میݙا تبادلہ کرائے نے، میں اتھاں وت آ ڳیاں، ہݨ تساں میݙا چیک کریسو، ولا میں اتھے ڈٹ کے کھڑا رہساں، ساݙی میݙی مرضی آکھسی میں پاݨی ݙیساں، میݙی مرضی نہ آکھسی تاں میں پاݨی نہ ݙیساں۔ لہذا ساݙی ریکویسٹ ہے، ایم پی اے، ایم این اے کنے وی ہے، ایس ڈی او ایکسیئن کنے وی، اے سی صاحب کنے ڳئے، اساکوں ریتڑے جیڑھے دھرنا ساکوں ملے ہوئے کہ تساں میکوں ملا ہے، وت اتھاں ڳئے، ساݙی کئی ڳالھ انہیں کیتی، نہ ساݙی سݨوائی کیتی ہے۔ لہذا جلد کے جلد ایندا تبادلہ تھیا ونڄے، پنجاب کنے کوں سائیڈ تے کیتا ونڄے، ہر بندے کوں تنگ کریندے اور نشئی ہے، کوں 1000 روپیہ ݙیو، 1500 روپیہ ݙیو، اتے پاݨی چار پار جھلیندے، ذمہ دار تاں 1000، 500 ݙیندے، غریب بندہ کتھوں 1000، 500 روز کوں ݙیوے جی؟ ابو القاسم institute Taunsa, ULM, HEC approved government university, University of Lakki Marwat, semester system, no age limit, BS Urdu, BS Chemistry, BS Mathematics, BS English, BS Computer Science, MA Urdu, MA English, B.Ed 1.5 years. Admissions are open. Abul Qasim Institute, Taunsa, near Town Committee, College Road, Taunsa. Email ais.taunsa@gmail.com. For contact, 03338347700.